كعللكم من ديمتي مخنياتو سلزنا فوقكم كغرمكم أنا علل إن ديمتي أنا في قوكم من دي كما يتقني كبرات فتوات تخاتل تشيدن رياكت سوان عند حنينا ماتشم اسخا خملخ أنا እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ከምዝ ኸማይ ከምትሉ በዓል ሙሉእ ተስፋዬ ንስዓብቲ ሃይማኖት ክርስትና ንብሙሉእኹም ማለት እዩ እንኳዕ ንበዓል መስቀል ብሰላም ኣብፅሓና ኣብፅሓኩም ኩለኩም ይደሊ ናብ ናይ ሎም ዓንት ቪድዮ ድማ ብተመሳሳሊ ሒዘኩም ክሰግር رأينا تسفؤهم ودن قصص تفلت ويهم زخون حتى تومس أنا ون أجريم اللي زخون زربا مليسو تجريم بتعمي فمدي عينته نالو ديو كم زي الكون يملس ديو إلى كروسا سايتا أمني قامل ديو تسوس لا أمني سوا شكر سي تفكر يهم يبلا لومو نساق تفكر دي خاي تفكرن قال لومو بزح ساعات يزاربو ولو تلباسن أباد دمو قطعي مالا قتل بيلو ويزورو فتلور قبرز جير كا خمسة زربا بتعمي زخون زجر من زربا له سلام كرميت نسرعت بلفظي الله بهلونا ناقن أين واقعني أتبل ديكو سلطانة كالوتومون أبتنا لهم عن تأكل نايت فيديو خوينهم بستفر عليه من قدتها تأتيهم الله سياسة ملايسي زمني حشيكا نسبع حشيكا ولا نسبل سجنا سياسة ألس نسبل سجنا يكون نس ولا مسيكان تاريخ يصحفن تاريخ ينقرن كدقم زولي تاريخ يلن فخرات رأي كل جزء انتهى زلاز حبرة السب تحت أملاخ لعلى السب هالي أبتقرأي بتعمل عزيو فليز بلو جودا لون السقاط أينتهم كلهم حجت قالسو أكلهم سنكل سباتسي نبيت مجب نبيت بالعن أي أتونيوم يزغل كلس مجب بيتاتن جلجلنا على لهم مجو خاي خلعو عوضوني ودقة نحتنا تجوار فوليو ولات بوجن إرتراز لون سمعوا لهم تنقرونا زلوا أبياتنا أبكينات النحر أسوي كيلك شخامي خاطوسا الشانل دي حدشتي النحر أخوينكم دما كم تدخل جزء زبلوكم يو سبسكرايب لايك كامل شير بمقبر نابقالوت أباط حيكم حدشت تخوينكم هنا تصخون رئيتو سلت صحفو بتعم إيه زمسجنكم كبرت يهاب اللي مالتيو أم بس إتون ناتنا إرتراويان تجراوت حدنتنا زعزت على أخمس أنا خليو إذا زملكت كاب ننحد حدنا زلنا فقري نابس على زلنا تسألي كم زبر تعيو إذا ما زخرع أيقونن إلو والله مالتي سلازي كام جمر يجمرو نحنا حجي حبرنا خنبر تخلكلنا إنا جل ذبحر مالتيو بتعمي أزيو زجرم نجر أيوت حاونا رئيته ونازل مالتيسي بجزية فقرس جزية نيرنا أيو حجون برجز ولا it is better late than never يقولوا مالتي ولا دحير يمتاز بقوا يجن نمنتاين نوعلتنا زين فواتو نمنتاي صبوا زين سرح في تقولونا نمنتاين نوعلتنا فقرز بهالنجر مسريت ناسي بسلام سرحنا زين برنا حساب حجي نقول لنا حتى خمس غنا رجز أني أي مالتي مو نامنا لهم عند فيديو إنا خنسجر نغطل اتنا لهم عند فيديو كان جمرو خلنات مجمريا كل التنجرات زوليم كل التنجرات بتعمي دسين لك قرار بقى بايزوي في شغطة أولا كل مراخي نقرأ من قدنا اسكي كل التنجرات ايش مسترخى أمونغ خل التجرف أبعل هو أبعل خان أبغيت خان هاي أبغيت هاي خل التنجرات يتف خكلي حنت نجاريا تذكرنا بزوج دايزي مستيركا أب كل التنجارات كده فبعل خان أبغى يتخان بزعم مستير كزربت له كل جزية ناب حلنا أجل تبلني ناي فريدريك نيش قلت بهذا الله مش الله فلاسفة دي قال نيش ديو منيشو ناتو أبها لا قال تذكرنا مالتي نسقات عايز بالنيرو ندحر ده مستيركا نقوم نجر كامسي نفاس نمنتاي سمع ويلكا كتتعسي بالكان ويكا أخذ النادي دي بالكان غالي بهالات مالتيو ندحر ده مستيركا نفاس نجر كا نقوم تنجر كا مراخبتيو بأخر راخوي يوم أبهالي حاجة أبغى يتخان قبل بخان جرامي يا بهالاسكي كل تنجارات هاي تفرح شيء فرح سنك خاي موت خاي سنك خان موتن هاي تفرح يوم يخيدو كل تنجارات هاي تفرح سنك موتن سنكي إيش موت هاي ترفكاني سنك خاخة زي أي ترداتنا نسكي أبز عالم كل تساعد كتحبس ساعة أبو خاي أدي خاي زي أتخكل كلت أنا سبات محجوس أبو خان أدي خان أخبر وسانيت كابز بهلا تزازات أملاخ حنتية نسابق قالوا أخبز بهلاسي أبو خان أدي خان أخبر تبل زي important بتعم جراميت كان أب جزيت أجمع كل تنجارات كي ترسع كلت أجمع أب جزيت أجمع كل تنجارات زي مرسع تعكستي صلتي هو زين the most powerful كابزم كل مخرطات the most powerful إلى أنا مسرع أخوان نقدم تتجبرين بتعمي جرمة خلتها نجرات دما فتصيم حكي تستوس
ከይትዝክር ማለት ክልተ ነገራት ፈጺምካ ዘይዝከሩ ታይታይ ክግምት ንስኻትኩም እንትገምቱ ኣነት መጀመርያ ዝግምቶ ሓደ ነገር ምስ ግዜ ኩሎም ነገራት all things grow with time except grief ዝብልዎ ነይሩ except grief all things grow with time ይብሉ ጻዕድ በጀክ ሓዘን ኩሉ ነገር ምስ ግዜ ይዓቢ እዩ ሓዘን ግን እንዳሃሰሰ እዩ ዝኸይድ ሓዘን ደይኸውን እዚኦም ፈጺመ ዘይዝክሮም እንታይ ኮኑ ኾኑ ንሰባት ዝገበርካዮ ጽቡቕ ነገር ካልኦት ሰባት ኣብ ልዕሊኻ ለብፅሕዎ ሕማቕ ነገር ኦኬ ንሰባት ዝገበርካዮ ጽቡቕ ነገር ክትዝክሮ ይብልካን ዋይ ኦኬ ካልኦት ሰባት ኣብ ልዕሊኻ ዝገበሩ ሕማቕ ነገር ጽቡቕ እቲ እውን ከምኡ ማለት እዩ እሺ ጽቡቕ ምኽሪ ክልተ ነገራት ፈጺምካ ከይተርስዕ ክልተ ነገራት ከዓ ከይትርስዕ እሺ ፈጣሪኻን መጻእ ዓለምን ፈጣሪኻን መጻእ ዓለምን ግርም ክልተ ነገራት ፈጺምካ ከይትርስዕ መጻኢ ዓለምን ፈጣሪኻን ግርም እዩ ክልተ ነገራት ፈጺምኩም ከይትርስዑ ላይክን ሳብስክራይብን ናባይ ክወስዶ ከለኹ እዩ ኩሉስ ሕማሙ ዳ ይሕምሞ ኢሎም ሕማሙ ይሕምመና እዩ ጋት ዘ ፖይንት ትክክለኛ ራኢና ተስፎኦም ወዲ ንጉስሲ ኦዲዮ እንዲት ቪድዮ ዝገረመኒ ግን እስኪ ትና ኢንፊኒቲ ምልክት ብስሩት ገይርዎ ዘሎ ንባዕሉ ለካ ኣይተረድኡን ና ኢንፊኒቲ ምልክት ንባዕሉ ጣጣ ኣለዎ ይፀገም ኣለዎ ባይዘይ ማለት ግን ኣብቂ ኣብ ክርስቶስ ኣይተኣመንካ ማለት እዩ ተሱስ لا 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 يا مني هاي باموي حنت فيديو ريالو نير انا حرمي له حوي انا حبات ارمي له عركي تسوي حوي اب كرسوس هيتامنها انا يا مني انا يسوع كرسوس ما يقول مرحني خام غاني تامنه حسوا بلا بشحن كنت ميتن كلكم انت لا كاس بحراي مصدقسكم مثلا صبح بس لا يا مني نيفر كاب معز ما نقدي فيها لو يجي راح كده واي هو ما حجي خردا كانت تسفش عود ماشي بخمد الفكيرات بالزعل نو بايزوي كردني نعيون تردني كالي سوون كرد اي خدي مالتي نو نا امنت ايكون كون سبخ له جن باملاخ يمن دي يمن كتامن يجبك كاديس هيجبك استفر عليه ሃይማኖት ግን ሓደ ኣምላኽ ንኣብነት ኣብ ዓለም ሲ ኩሎም ሃይማኖታት ዳርጋ መብዛሕትኦም ይባሃል ኣብ ክልተኦም ዝመቀሉ ኢሎም ሓደ ካታ እዩ ሓደ ቀዳማይ እንታይ እዩ ኣምላኽ የለን ዝብል ካልኣይ ከዓ ኣምላኽ ኣሎ ዝብል ቶም ኣምላኽ ኣሎ ዝብሉ ብዙሓት ኮይኖም ንዓላቶም መጽኦም ኣለዉ የለውን ዝብሉ ኣለዉ እስኪስ ኣብዚ ጉዳይ ከእምኑና ይኾኑ ዶ ማለት ከእምኑና ድዮም ንስማዕ እሱ ዳ ብኸመይ ተፈጢራ ማለት ሓደ ሓይሉ ኣሎ ኣመን ይኽነግረካ ኣምላኽ ኣሎ ከዓ ኣመን ግን እዚ ስኻ ትብሎ ዘለኻ ኣምላኽ ወይ ናይ እስላም ናይ ክርስቲያን ናይ ቡድሂዝም ናይ ገለመለ ዘይኮነስ هذا حيلو لو بقى نحن نردو نحن بعيننا نكون ولا بتشمنا نردو زي نخل نقر صح هذا حيلو له بس انا نقرك كو واتي دنيم اوف ذا حدا حيلي لنقولو اذا حدا حيلي بعيننا نريو عين غدن كنردو كونسيف كنغورو عين غدن انت زي تردينا يا اخ فيديو نعمت زي نرد كل نغرو اندرستاند غيرناسي زي بخمزي سريحنا خنو لا نخلن كن كاخ نردو يفطيرنا مسلني تزي كوينو لب زبحال نجر ازتات كنحسب ايم تجبرن باين مينس بر ندحردا تسريح اب غزا ناتي غمت يخا ناتي لوجيك مالتي اب غزاس بر انت تسريحس لك زخونه كاب زخونه نجرس كتوصل استدل يلو مالتي مسكوت تسريحس كاب زخونه نزخونه نجرس تقامي ولا تعصير رخيبك هتكون تخيل غزا مالتي نا زخونه مسكوت قال ندحردا رخب بيلكم افت غزا اندازوركم داخركم دهالخمس تاغم دغبرو زي استا كنت خو نايمتا مخفتي لك تغراغوري خامش كومو لب اندي حتى فطيراس زخونه نجرس كتحسب تدل يالا سلازي تزخونه نجر كا خالي ايكورني فطاري انت سرحيان من مخون امبر كمتم انسا بلي عساتياس زخونه فطار الله يلا بغمت مالتيو كتكيد نو اي مسلنن ازي سكيبتيكال ميكانيزم يو بقى انا ختملو طلو زمصحايو ነገር እዩ اي تخكل ايكون اللي اذا من انا ناتكم حساب بغلصو زياره ايوا قلح بحري يغبانا يختبل تخيل يا مالتي ابي يزركب يبلا الله سمعومو اتا نايزيم كون فلي كوي نايزي افلي اي بحر يتكلل ነው የሚገኘው ቀይ ባህር አማራ ክልል يزركب ይላ ተመሺ አበይ ከባቢ አማራ ክልል የት አማራ ክልል ደብረ ብርሃን አካባቢ ደብረ ብርሃን በቃ ተትፈልጣ ያ ሹም ጸውዓ ዘላ እስኪ ተትፈልጣ ያ ተዛሪባ ዘላ ምን ምትገብረይ ትኸድን ማለት ሕጂ እዚኣውን ይግባእና ዲቴልካ ያ ንኣብነት ይግባእና ዲቴልካ ኦፍ ኮርስ ያቱ ለካ ኣብ ዓድና ወንኩም ዓይነት ሰባት ኣለዉ ኮይም ትዝብሉ ኣይፈልጥዎን እዮም ብዛዕባ ታ ይውግዖም ዘሎ ግን ከምዚ ኾን ዘሎ በቸስ ሰብ ዝፈርድ በባዓቕሚ እዚኣ በቃ ተረዲኣትን ካብ ዝኾነ ነገር በባዓቕሚ ይፈርድ ማለት እዩ ኣብቲ ዘይንፈልጦ ቅድሚ ሕጂ ንፈርድ ምሽ ነርና ቀደም ግን ንምንታይ ኢና ከምዚ ኢልና ንዛረብ ነበርና ገለ ንብል ወዶ ሽዕ ግን ከምኡ ማለት ከምኡ ምዃኑ ይርደአናን ወሲና ኢና ንፈርድ ነርና ሕጂ እውን ከምኡ ኢና ንፈርድ حجون نفرد زلنا مخنيات بملؤ ابزين فلطه مخاني يتردن زي مفلاط زفلط ناي حق فلاط يلوم ابي منبر اميزنج اشي كم شعبي يفكروا له ديول ولو نسوا شكر بزحت يفكرالو يزبلنا
መፎከር ጥሩ አይደለም። ሻዕቢያ ሲፎክር አየው ታውቃለህ? ሻዕቢያ ሲፎክር አይተህ ታውቃለህ ወይ? እናንተ ግን መፎከር ብዙ በዛ። ዝም ያለ አፍ ዝም ባይገባበትም ይባላል በአማርኛ። አራይ ፈልጥ የአማርኛ አንታቲ ሃይ ወደ ዓድና እንዲኻ ድሓርኩ ኢኻ ጉዳይ አስመራ ሒዛትካ ማለት ወደ አስመራ ክትከውን ለካ ኢኻ ምበርጽዒርካ ትፈልጥ ኢኻ እና ብዙሕ እስኪ ዝም ያለ አፍ ዝም ባይገባበትም። ስለዚህ ዝም ማለት ጥሩ ነው እንጂ ለኤርትራ እንደዚህ መፎከር ምንም ሊመጣ አይችልም። ከመጣም ተልባ ስንጫጫ ባንድ ሞቆጫ ይባላል። ስለዚህ ተመጽኹም እሲ ክንጣሓነኩም ኢና ብሓደ መውቀጢ ኢና በቃ ጽቡቕ ካብስሩ ምስላ ቀውጢ ሃፈልከ እሺ ካብ ድሮን አብይ አሕመድ ክሕባ ኣብ ቤት ገርግሽ ጎዳ ኣፍሒሩ ኣብኡ ተሓቢ ኣሎ ይብል ኣሎ መን እዩ ናትና ፎረም መን ማለት እዩ ጋዜጠኛ ካሊድ ዓብዱ እስከ ሓቂ ዶ ሓሶት ንስማዕ እስከ እምበር ብስርኮ ይገርምኩ ስለዚ ነዚ ንኸይነቆርካ ነቲ ዓዲ ሓሎ ገዲፉ ኣብ ቤት ገርግሽ ከባቢ 6-8 ኪሎ ሜትር ዝኸውን ቱነል ዘለዎ ቤት ጽሕፈታትን ገለን ኣብቲ ውሽጢ ጎቦታት ሰሪሕ ኣሎ ድሮን ኣብኡን ምክግዕሲ ነቶም ምስኡ ዝነበሩ ኣብ ዓዲ ሓሎ የፅርዮም ኣላ ሓበሬታ ሚኒስትር ከውፅ ተባሂሉ ድእሰሩ ኣሲሮም ገሊኦም ከዓ ንጎፊሮም ምስ ከዱ ቀቲሉ መቃብር ሓርበኛታት ወሲዱ ዘቐብረሎም ዘሎ ኩነታት እቲ ዓዲ ሓለስ ኣብ ከባቢ ዘለው ብፍላይ ኣብቲ ነዊሕ ናይ ገድሊ ተመክሮ ምስ ዘይነበሩ ኣካላት የፅርዮም እዩ ዘሎ እዚ ካበይ ከም ዝመፀ ንምንታይ ከም ዝግበር ዘሎ ነቲ ክመፅእ ዝኽእል ሲናርዮታት ከዓ ዝገብሮ ዘሎ ምድላዋት ንኸይፍለጥ ኢሉ ዝኸይድ ዘሎ እንደል ዝበሃል መዝሙር ኣሎ ሰላሚና እንደሊ ህዝብ ካብ ህዝቢ ትግራይ ንላዕሊ ሰላም ዝደለሎ ድዩ ካብ ህዝቢ ትግራይ ንላዕሊ ብዛዕባ ናይ ኩናት መሪርነት ዝርዳእ ካሊእ ሓይል ኣሎ ድዩ ኦፍ ኮርስ ህዝቢ ትግራይ ሰላም ይዝደሊ መራሕቲኦም ሰላም ዘይደልዩ ቶም ንዑ ዝመርሕዎ ቶም ሚድያ ሒዝና ዘለና ቶም ተማሂርና ኢና ንብል እዮም ሰላም ዘይደልዩ እቲ ህዝቢ ብጣዕሚ ፍጹም ደላይ ሰላም ብኸመይ ፈሊጥ ከያ ንረበሉ ፍጹም ደላይ ሰላም ማለት ሓደ እቲ ዝገብሮ ዘሎ ጉዳይ ብየማን ይኹን ብጸጋም እቲ ዝወፅ ዘሎ ስትራቴጂ ይኹን ፖሊሲ ይፈልጦ ኣይፈልጦን ግበር ይበሃል ይገብር ኣይትግበር ይበሃል ኣይገብር እቲ ህዝቢ ብዘይ የገድስ ማለት ስለዚ እቲ ህዝቢ ደላይ ሰላም ዘይደሊ መን እዩ ትንዑ ዝመርሖ ሓይሊ ሰላም ዘይደሊ መን ኣሎ ኢልኩሞ ነጋዴ እንታይ ንኽገብር በርበረ እያሸይጥ ሽዑ ማለት እዩ 1 ኪሎ 4 ኪሎ ገለገለ ናይ 1 ኪሎ ዋጋ ዝገዛኣላ ብ8 ኪሎ ብ10 ኪሎ ዝሸይጥ ስለ ዝኾነ ብፍላይ ከዓ ዝተናስሐ ትውልድ ኣሎ ኣይተኣምኑን ማለት እዩ ሕጂስ ታይ ዝበሃል መፅዮ ኣሎ ገለ ሰማዕኹ እንዲዩ ኣብቲ ቅድሚ ሕጂ ዝሓለፈ ዝነበረ ናይ 3 ዓመት 4 ዓመት ኩናት ሽዑ ዘይሃፍቶም ኩሉስ ዝተናደደ ማለት ሽዑስ ኣይሰረቁኩን ኣይነገርኩን ኢሉስ ዝተናደደ ሶ ሕጂ ኩናት ምስ ተፈጠረስ ከካሓሶኮ እዚ ፉሊ ኢማጂኔሽን ማለት እዩ ፉሊ ኣነ ከምኡ ኣሎ ህዝቢ ሰላም ኣይደልን ዝበለ ዋላ ዝኾነ ይኹን ኣካል እንተልዩ ጉጉይ እዩ ማለት ከምናትና ህዝቢ ብጣዕሚ ሰላም ዝደለየ ክሳብ ሕጂ የለን ምስ ኤርትራውያን ይኹን ምስ ኢትዮጵያውያን ይኹን ሓቢሩ ተሳንዩ ይሰርሕ እዩ ተሳንዩ ይነብር እዩ ዋላ ሓንቲ ፀገም የብሉ ምስ ኤርትራውያን ከዓ ልዕሊ ማንም ልዕሊ ካልኦት ንባዕሉ እውን ኣምፅኡ ኣብ ዓድና የንብሮም ንርኢ ነርና ኢና ተወሊድና ክሳብ ንዓቢ ስለዚ ህዝብና ንሰላም ዘሎ ድልውነት ብክፋልስ ኣይኮነን ፓርሻል እውንስ ኣይኮነን ብጣዕሚ ሰላም ካብ ዝደልዩ ኩናት ብጣዕሚ ካብ ዝመረሮም ህዝብታት ሓደ እዩ ግን አንፎርቹኔትሊ ብጣዕሚ ካብ ዝተሳቀዩ ካብ ዘይተለወጠ ማለት እዩ ብግርባ ማይ ካብ ዝግልሉ ዋላ ካልኦት ከባቢታት እውን ይግልሉ እዮም ግን ሽያጥ ሰልጥ ይኹን ሽያጥ ስርናይ ኣብ ገጠር ሸይጡ ኣብ ከተማ ገዛ ካብ ዘይሰርሕ ህዝቢ ግን ናትና ህዝቢ እዩ ማለት መላ መሬት እውን መንግስቲ ብስሩ ምንም ብትኹረትን ብግቡእን ወርቁ ንባዕሉ ወርቁ ብድሕሪ ገዛና ዘሎ ዘይተጠቐምናሉ ህዝብታት ተለና እኮ ንሕና ኢና ማለት ካሊእ ምንም ህዝቢ የለን ልዕሊ ህዝቢ ትግራይ ሰላም ዝናፍቅስ ህዝቢ የለን እንታይ ዳ እዛ ሰላም ኢና ንደሊ ተንበርከኽ እያ ዋላ ሉዓላዊነትካ ተጋሂዝካ ተንበርከኽ ሰላም ኢና ንደሊ ዋላ መንነትካ ሕሊፍካ ሂብካ ተገዚእኻ ሰላም ኢና ንደሊ ኣብዚ ኣላ ሓንቲ ጭርሖ ብጣዕሚ ደስ ዝበለት ኣይ ኦፍ ኮርስ ኣብዚ ሕጂ ሎጂካሊ ብጣዕሚ ብዙሓት ብጣዕሚ ፎልስ ዝኾኑ ትረኻታት ኣሉ ንዓኸ ቃዋማይ ለይኮንኩን ሓቂ ንምዝራብ ግን ብጣዕሚ ፎልስ ዝኾኑ ተንበርከኻ ዋላ ሰላም ኢና ንደሊ ካብ ምንና ንንብርከኽ መን እዩ ዘንበርከኸና ማለት እንታይ ማለት እዩ መንነትካ ሸጥካ ተገዚእኻ ማለት እንታይ ማለት እዩ ትርጉሙ ንሕና በቲ ዝነበረና ግዜ ኣብ ዝነበርናሉ ሰዓት መሪሕነትና ፀብለልቲ ኣብ ዝነበረሉ ግዜ ንመሪሕ ነርና ኢና ቶም ካልኦት ግን ኣንበርኪኽናዮም ቀጥቂጥናዮም መንነቶም ለዊጥናዮም ማለት ኣይኮነን ክኽበረሎ መንነቶም ጌርና ድንብለ ይነበርና እንታይ እዩ ትዘረባ ሕጂ በፂሑ ናብ ካሊእ ዝልወጥ ማለት እዩ ድሕርዳ ናታቶም ማንነት ዓቂው ንኽድ ጌርና እንተ ነርና ንሕና እውን ዓቂውና ክንከይድ ንኽእል ኢና ማለት እዩ ንሳቶም መሪሖም ንሕና ክንምራሕ ንኽእል ንሕና ንመርሕ ነርና ንሶም ይምርሑ ነይሮም ኣብዚ ፀገም ዘለዎ
ኢለ ይስማዓኒ ሰላሚና እንደል ማለት ከአ ሎጂካሊ ብሱር ብትክክል ያ ባኤኒ ሚኒስ 100% ዘውግዕኩም ማለት ሰላሚና እንደል ማለት ንንበርከኽ ማለት አይኮነ እዚ ሕጂ ፋላሲ ዝበሃል ላዛራርባ ሰላሚና እንደል ማለት ንንበርከኽ ማለት እዩ ካብ ምንታይ ተታሒዙ ኣነ ሰላም ዝደሊ ክብል ከለኹ ታይ ማለት እዩ ብኾነ ባህበት ረኸበስ ዝኾነ ይኹን ናይ ኩናት ወረ ብዝተላዓለሉ ምክንያት ኣነ እስካሌት ገብር ይብለይ ከላዕለ ከጓህሮስ ይብለይ ናምነት ሓደ ሰብ ክወዓኒ እንተመፅዩስ እስክዳ ኣግበራ ተይሉ የዲዝ ወዓንስ ተረጋጋዕ እሞ ዘረዳዳእና ኣብ ሰዓቱ ክንረዳዳ ኢና ኢለ ገዲፈዮ ተገዲፈዮ እስክዳ ኣግበራ ተይለ ምውቃዕና ይተርፈናን ማለት እዩ ኣነ ክዋቃዕ እየ ኦፍ ኮርስ ንሰላም ቅድሚት ንሰርዕ ትብል ኣብዚ ኣላ ብህልውናና ግን ኣይንዋገን እያ ትብል ሰላም ዳ መሰልካ ተሓልዩልካ ክብርካ ተሓልዩልካ ረብሓታትካ ተረጋጊጹልካ ሰላም መን ይጸላል حراي حجون تماساساليو ناي ويزورو فتلور جبرز جير مالتيو زربن استزاربو بالعلي يخون يقولوا ولدنا زرباكم بالعلي يخون يقولوا زربن كم زلو صبغي انا كن حنت زسمر الحجون نشتلي حلاف زلافه عدنا زلو صقم كنفتح كنبل تزبزحه كنفرو سيبلنا مالتيو تحوزيا غديفاس سقول تمعدو زبحال كيكوننا منتان لعليو كنكسروم زخولنا غدايات نحرد اليوم امنا خين خسريو تزربانبر سلام ايدلن حزبنا زبله زخون يكون سب نحرد اليو صقم الله نسي صقم زلو بايزوي ناي حزبنا سلام دليت كاب قدم جميرو سابتولنا حساب حجي زلنا كم زراغصنا انت خوينو نسلام كل غزي احنا حديركم يلس እግዚአብሔር ይመስገን ይሉ በሰላም ታስጀምር ህዝብ እዩ ባይዞይ ዋላ ላይፉ ማለት እንታል አይደልين ያግሉ ቀይሕን ጸልም ደቁ ፈቆዶት ሽንጥሮ ትሪፎም ስሕጂ ከዓ እንደገና ዕሸላት ንምስብሳብ ዲ ዝሁለ ጻዕር ዝጓየሎ ያክለና ባህላይ እሺ ከም ወላድን ብዛዕባ እዚ ክሰምዑ ከለኹም እንታይ ይስማዓኩም ይስማዓና ከመጠን ላዕሊ ይስማዓና ኣሎ ከመጠን ላዕሊ ይስማዓን ጦርነት ናፈቅቲ ጦርነት ዘአምኑ ያሽግሩናሉ በዛኩም ሰምዑኩም ተኾይኖም አስሩጥለም ዘይሰምዑኩም ተለም ግን ንሕና ናግዚያው ጉዳይ ዳአ ደም ትግራይ ይሽል ፎሳ ይቀሪ ስለዚ ውድ ህወሓትና በቃ ስራሕኩም ስሩሕልና በቃ ስራሕኩም ስሩሑ በቃ ስምረት ድባል ኣብ ዓድና ከይግነይ በቃ ከይግነይና ክሕድና ድኸደ ሓርድና ድኸደ ምስ በልዕነ ስኾን ጀነሳይድ ፈጸመልናይ በቃ በህግ ኣምላክ ከይመፀና حرايشي حجي ناي زحفتنا انتاي مسيلكم تخكليو انا نحد سب ككم رؤسو يزفرد الى قميت ايه ككم زبصح اتفرد لنا نساون حماق بصحوا تخوينو بتشع غزي صقم بصحوا تخوينو شجر بصحلا تخوينو تسرعت ناي سمرت ديو غلغل زبال ولا بارتي يكون ولا غلغلي مالتيو كومزي لا خطقاومو امريرا تخكلي ግን ንሳሓንተ ነገር በተመሳሳለ ዘይተረዳታላ ለትንሳ ተደግፎ ስርዓቱን ኮብጊሮም አምሪሮም ጸልኦ ሰባት ከም ዘሎ እያ ሕጂ ዚኦም ክልቲኦም ሓቢሮም ክዘራረቡ እንድሕርዳ ኮይኖም ክቀራረቡ ኣለዎም ሓቢሮም ኮፍ ኢሎም ማለት ማእኸላዊ ዝኾነ ሓሳብስ ከምፁ ክእል ኣለዎ ንሳ ግን ኣብ ጫፋ ኮይና እያ ትዛረበላ ካልኦት እውን ኣብ ጫፎም ኣብ ጫፍና ኮይና ይዛረብ ዝኾነ ስርዓት ክጸልኦ ትኽእል ኢኻ ከም ደስ ዝበለካ ክትጻልእ ትኽእል ኢኻ ግን ካባኻ ንላዕሊ ንስኻ ሓደ እንዲኻ ንኻልኦት ሓደጋ ዝኸውን ጸገም እንድሕርዳ ተፈጢሩ ግን ኦፍኮርስ ነቶም ካልኦት ክትብል ንስኻ ብድምፂ ዝሓውን ተዝኾን ትሰዓር ስለ ዝኾንካ ትድግፍ ኢኻ ማለት ሶኻ ትብል ወይ ትድግፍ ኢኻ ወይ ድምፀት ኣቆት መርጽኻ ሱቕ ትብል ኢኻ ሳይለንት ማጆሪቲ ታእቲኻ ስለዚ ሓሳባ ክትገልጽ ንቡር እዩ ኣጋላልጽ ሓሳባ ወይ ናብቲ ናይ ሓደ ምሁር ዘሎ ሓሳብ ከዓ ንገልጽ ንኽእልና ማለት እዩ ባዕዳዊ መግዛእቲ ወይ ከዓ ኣይ ዝበሃል ናብ ሓደ ሓሳብ ንዘለኣለም ካሪዒምካ መንባርሲ ወይ ከዓ ባዕዳዊ መግዛእትስ ካብ ደገ ጥራሕ ዝመጽእ ኣይኮነ ካብ ውሽጡ እውን ክመጽእ ይኽእል እዩ ዝብሎ ሓሳብ ኣለዎ እስኪ ንስማዕ ምልኪ ከም ጽላል እዩ ብፍላይ ድማ ናይ ድሕር ሰዓት ጽላል እዩ በቲ ጽላሉን ድሕር ቁመናኡ ትምጥኖ ተኾይንኻ ካብ ቁመናኡ ዝበለጸስ ጽላሉ ይነውሕ ከም ገለ ኮይኑ ይርኤካ ትፈርሕ ትሽበር ድማ ስርዓት ምልኪ ልዳዕነና ባርነት ትልበኣሰ ባርነት ውሽጣዊ ባርነት እዩ ቀነዒር ካለይ ምዝራብ እምነት ካለይ ልምባል ሕርያ ካለይ ምፍላጥ ውርደትን ሓሳረ መኸራ ላገጠመካና ኣለዎ ቀነዒርካስ እምብለይለይ ማለት እሞኸ ዓዲ እምብለይ ጠንጠነለይ ዓዲ ወየንቲ ዝኾነት ትግራይ ኣብ ውሽጣዊ ባርነት ካብ ውሽጢ ኣብ ዝተቆለፈ እስር ቤት ልነብር ውሽጣዊ ባርነት ነፃ ለይወፀ ህዝቢ ድማ ዓቕሙ ይፈልጠኒ ባይ ዘ ወይ ባርነት ሕማቕ እዩ ትክክል እዩ ሓደ ሰባት ተስማዕምዒዎም ስለ ዘሎ ጥራሕ ነቲ ንሶም ዝሰማምዖም ምግባር ተጀሚሮም እዚ ታሪክ እዚ እንታይ ይዘክረኒ መሲልኩም ናይ ሙሴ ዝበሃል ወዲ ጓል ንጉስ ዘዕበየቶ ዕብራዊ ወይ ከዓ እስራኤላዊ ኮይኑ ኣብ ግብፃውያን ዝዓበየ ናይ ፈርዖን መግዛእትስ ነቶም ህዝቡ ዝወፅሖም ጭቆናን መከራን ርእዩ እምብለይ ዝበለ ግን ባዕሉ ዝምቸዎ ዝነበረ ሰብ ማለት እዩ ስለዚ መራሕትናሲ ናይ ብሓቅስ ይምቸዎም ድዩ ከም ሙሴ ግን ድማ ነቲ ህዝቦም ክብሉ ድዮም
ዝቃለሱ ወይስ ንዓቶም ተዘይ ተመችዎ ወላ ህዝብ ተመችዎ ኖ ኩላህና ይመችዎና ለምን ዝቃለሱ እዚና ተሕቶ እንዲ ምንታን ግን ሓተት ኢለ ዘምጾ ዘለኹ ማለት እዩ ናይ ባዕለይ ስምዒት ከም ዘለዎ ኮይኑ ኒውትራላይዝ ንኽገብሮ ነቲ ጉዳይ ግን እስኪ ንስኻትኩም ሓሳብኩም አንጸባርቑሉ ናብ ዲቁ ናይ ሓባር ታሪኽ እዩ ከም ንህቢ ኢና ንኸይድ ከም ንህቢ መዓር ተረኺቡካ ብዘይካ ዕረ እንታይ ተረኺብኩም ህግደት ነቶም ዝሓለፉ ጀጋን ንሕና ኣይንኽሕዶም ኢና ነቶም ዘለዉ ስንኩላን እውን ኣይንዕቆም ኢና ነቲ ዘሎ ሓሳኽ መንግስቲ ግን ንህዝብና ኣባላሽዎ ታሪኽ ኣይፅሕፍን ታሪኹ ይነግርን ክድገም ዝደልዮ ታሪኽ የለን ፈኸራ ጥራይ ኣይጠቕመናን ህይወትና ምሉእ ንሱ መፅኡ 34-35 ዓመት ብዘይካ ስደትን ከርተትን ብዘይካ ምኽነትን ምድሪ ምብዳምን ሓንቲ ተማሃርና أنا تماهرنا خرتتنا تماهرنا كصحفلنا زدوليو تاريخ مرحنا منقستنا يلني صبقش نسبلصقنا دي خاص ولا نسي صندوق اخا نسمن حشكا نسياس ملايسي نسمن حشكا صندوق حشكا ولا نسبلصقنا ما صمدد انا متفا عندي خمي غيري نتفا اتيك صم اجس جاسوايس نس بلصقنا اخا زلخا انت بلصقنا دو قال اندي تبل مس اسياس زالس مس بلصقنا يكوننس ولا مس سيطان كو ما ترحل بلصقنا سي اسياس ملاي تلحل نس بلصقنا دي حاجه تعقد هو اسياس قال لي ازبله نو يزدقف ቀደም ግን ምስ ትግራይ ኮንካ ግን ሓንቲ ነገር ኣይገበርካን ሕጂው ምስ እየ ዘበልካ እንታይ ትገብርና ለኹም ንሕና ይሰምዕ ንእምቢ ኣይሰምዕን የልና ደርፊ ደሪፍና እሺ ኣስመራ ተዚኣት ኸዋይ ትግራዋይን የልና ደርፊ ደሪፍና ኣስመራ ምእታው ግን ወይ ተኩስካ ወይ ሰላም ጌርካ ምእታው ኣሎ እሺ ፍትሓዊ ዝኾነ ፖለቲካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሲ ኣብ ሕወሓት ይዝርከብ እዚ ቁልፉ ዘይትፈልጥዎ ግን ኣይርዳኩምን ምክንያቱ ንኸውድኹም ንዚኣ ምክንያት ሓስበለኹም እዚኣ ተኸውድኹም نجزيو طمي لا جزي ربحة تردكم جبهم كويت نأكل أبرسهم ذا لا قرشي أبزياد لا قرشي خيط قول لكم يهم ناقصكم حساب زعبات تقرأي زعبة تقرأي قلنا يتقدسون كم إلا هنقدس الكأن أخا مالتي نسخات راح تقدس هاي النخا مالتيو نسخات راح يولد زلوا خاب تقرأي نسخات راح تحسب زلها خومي مسيل السمع عن زلوا نسخاون حتى يعني نحركوين كا بقرشي زي تلل نحركوين كاسي وأرينا مو شعو وتصوزوا زلوا تخكري لنا خنقص لنا مالتي خنسعبينا صبوي ناسلت أنا بركز كسملاش إنديانا أنا كل جزء أنت عايز ولا زي حبرة السب تحت أملاخ لعلى السب نمتى يا هم زلوا مسلكم أنا أفتح سلمات أوان حزب تقرأي زرعهم زيك العالم بزح نجارات حدا أبدوب مهانو بزحات أبت حزبي أبت دوب زلوا حابيو من حزب تقرأي بأدوك في عيني دي جلا نجبي جلا زوتنيرو زين نفوت حكي إذا نقرأكم الله نفوت حكي مالتي أبدك ما هذه بلوك تزبزح ولا كذا خل حبرة سبزحها بنتلو تزبزح حقن جميل الناس دقمت جنزب زهز بسمج أنا إذا خرابزي كل جزء لسب تحت أملاك إلى زريو بسبب أونته بسنة البنو. صبغي سلطنة تغكلي خاملتيو ناي سلطنة أنا ولا حنت أجمع بلين سلطنة عم لبخلخها بوتصنع بوقتل لومي ولا حلف زلف حبريت حلخها ولا استفلي نجاري حلخها أنا بوجني مالتي نعي منم 10 سنتيم يكون كالي يكون سلز هاون يكون هو نونا يفلتن مالتيو يسوب على سلز فلت جن نتزبين نتمبوين الدين نت وتصع زخونه ناي محبرسب كفلي سلز حجزه أنا بتعمي أخبرت على النفس بزي مالتيو لعليو حجون تماسس على زل علم حسابات صبغاتهم موخا فتارن دي زري سب تبلع كبدي زمرق يقول مبر قال يسب زي مرق اسويل زغد ليو كم بهلنا خوينيو زاسواي كاكو زغل فيديو سري حجي انا سبسكرايب زي غور زوص مالتي دغره منغديس مرارته يغلص علن ايش قصل زريت تدي حجون بلاك اسير قالوا بيل عبد انجليز طفي الله نجوم بلاك مالتي نجوم بلاك قالوا يا زبلاكم زل نجوم بلاك حنت سابنا الكا تفلت حصلت ماني لو نقول جون بلاك ابو تاثير مزيئه الكا تفلت اور حليب سومن حنت سلطان يتوصحلو ماليان بكانتم كيتوصحلو اسانا بيت كفيتي حد انجليز كيدا من حل قل زود زيج زون كلهم روحهم تحديو زلو اب هولندا اب جرمن اب سويس من حتتلو من باراي دغمني اندا درف خيرس من بارون كم زي دوغ يغبرو مال نبعلو من بار دغمالو جاك دانيال حقيفو كونجاك حقيفو حد قالو صبغي داي زرسناي بزعا جون بلاك زملكتي تزاريبو نغوالو ادنغيسكم ما يزبر زل حقري حاسته يفلط ان نوعالها جن جون بلاكسي حدا غيس عركايو محزخاي ولا متكلغلت فالا لا يتخون ريخا يتفلط خوينكا صبغي بتعامي شعوص يخنغرنا يخوني ود تقول موتر صورانا يولو ميرون
እና ስለዚ ተደረፈ አዝማሪ እዩ ዋጣይ ተወል ወይ ዋጣይ ተወል شمونتن امونغو ايرتران امونغو ايطوبيان سلام تجيرو اتسماو سلام كلنا نفنطو سلام زي كونس بغباب سلام ودو تقول كم كله حدا نصو زيغا نسلام انت زمره انت درفه واطاي بلون اي بلون كله ايرتراوكو زوم حجي زقاوم زلو زوم حجي فتح دلدلناوكو فرق الكوس كاب سدرا بيتنا جميل كحواتنا كله زي ايرتراكو نزنا ايطوبيانا ايرتران سلامكو دغيفو كو نيل دغيفو انا بنتكلمنا نزنا بروح حطات من سلام بمخان دغيم كوينات يلد دغيم سقا يابقعو انت بلا حدا دمصاوي انت يشجر مجمريا مالك كان هيك ودي تقول حراي نسيكونن كو تصقم ميرون مالتي ودي تقول سلاز بلا سلام سلاز سبخه سلام سلاز زمرس ايكونن ودي تقول كومو زبل كالوت ارتيستات كومو زول يلون مالتون ايكونن تفلي ነገር ዝገብሮ ነገር የለም ወዲ ትኩል አቦና እዩ ጽቡቅ ደርፍ ዝደረፈ ሰብ ማለትዩ አቦ ኩልና አይ በቃ ሶኬ በቃ حاجه انا ولا ትግራይ ኮይነ ደርፍታቱ ደስ ካብ ዙል ንሰምዑ ማለትዩ ብፍላይ ሚዘርናቱ ዲያም ዘልኩማ ብጣዕሚ ካብ ደስ ዝብላ ደርፍታቱ ሓንቲ ማለትዩ ባይዞ ንገርዎ ትጸገም ግን እንታይ መሲልካ ንሳውን ትመርጽ ይኻንበር ክፍሎም ይካለኸ አመስጊን ከያደ ትፈልጥኩም ዋጣየ ብሎን ደልካ ትፈልጥ ሓሜን ይገለገለ ትፈልኻ ማለትዩ ኮሞ አይኮነ እንዳመረጽና ስለንገብር ይኮ ተሰብ ኮሙ ዝገብር ዘሎ ማ ስለዝመርጽ ይመርጽ ቃዚ አይፈለጥ ካን ክሳብሎም حلو تاريخه زغور عنبر زحفر زانتا يوم كلهم تقال تسبام بار كلهم درسي غوبس تشامويو هاجرنا توررنا تشامو بليمبر انت داك قبل كما هذا خطلب مسوانا خوينا عند وقت سبقوا عامو كويس قبل فكريو ኣብዚ ዘሎ ጉዲኹም ሕይወት ትርእይዎ ማለትዩ ዞም አቦና ብዘይ ምፍላጦም እዮም ዝኸውን ዝቀረጸ ቀሪጹ ዘሎ ሰብውን አይተረደንን ንምንታይ ኢንቴንሽን ከም ዝቀረጾ ምናልባት ዞም አቦ መኺርካ ሚዒድካ ገለ አይ ማዓድካየሙን ኣብ መወዳእታ ማለት ግን ኣነኳ በቲ ዝገበርዎ ነገር ብጣዕሚ የተገረመ ታኣይ ብስሩ ተዘረባውን አይተበረህን ነይሩ መጀመሪያ ሓቅን ምዝራብ ስሩን ዘስደምም ዘደናውን ጉዳይ እዩ ከምዚ ገይሮም ኮልዕ ይኹ ምሳና ምግቢ دوت حديثكم ويجنزهم تالت زلم هوهم ويدما مسؤتر على ديهم يحسون من ولده مقو خاي خلعو أول ولعك بلعهم عوضوك نيودقة ترى حتى ما قلت من هوهم عام سايكول يا معنسي أنا اسمي سايكول يقول لي هو مسايكول عيسى تخينا من مساي لي يولعو تقادلت كويا مساي زي يولعو استاين كينا واه دسي لني مساي يولعو ويلك من انت تقراي لهم كيوم تقاري لهم دي عتم قصي لهم كوانا تصبق مناسة يوم دي ويلك كم دي وندن يوز عدي كتاتي تقول يكا مسمع نفسك تولعي تقولي ها تايتولو مسمع نفسك تولعي تقولي عاتيكم حدا معلت اتينا نيرنا يلو انويس حدا معلت اتينا نيرنا يبلالو حجي زي فيديو بزح حساب مالتي بتعميكم سمعيتاو خغبركم زخ زوم تريوم زلخم انا اسي اتوم مالتي لعلمانم سب حنت زي تدقم اب هيوتو زي تدقم بعلا مالتي ابت زنت الاتو هيوتو كاب هيوتو مقدمهم اتيومس اغروم اتحيزوم وطيومس تريفوم اي بحالن بتحدو وغنو مالتي هنياتو زترفوم اكال يولم نعدهم كبلو لعلمانم كاب تقالو السبات زي اتوميم انا تغارالاي شقطن بر تغارالاي بتعمي دس بلن مالتي بتعمي خاب زخرو عني سبات زي اتوميم نمنتاي ندحر دايلكم انا يتغارلكوني مهنياتو قوم نجر يبلين مساتهم كن ورا در كلنا سنسوميوم ميزان زدف سراح سريحهم نتعدد حينهم ما كاب زخونه يكون اكل مالتي كسبت حجي تطويلنا زلنا يون درت اف لبنا نفعنا نخزارب كاب زغورو نساتوميم ابزي زري زلو تخوين ግን بتعمي زحزن توم سباي زيومون حجي بعلكم زيوم عمتو تزاربكم افلطو يبلون ولا تزغبرو نجرس ايفلطون زي فلطو تزغبرو نجر زي فلطو غبرو طرح استبحال زغبرو سبات አሉ يلي عنتو ማለት بتعمي زحزن I don't know انا بسرو ابي عديهم كزنورو بسرو ابي يخم خوينو اب تግራይ ተኮይኑ ማለት ፉልዩ بسرو كومزيس انا اكسبكت اغبرن ግን اب تزرخبون عليس نشلي سمعيتاو خغبر زغل ነገር انا كاكالين العالم ምንም ካሊ خغلሎ ዝኽእል ኣብ ዝመሬት እዚ የብለኝ ሓቅ ነግረኩም ኩሉ ዓይኑ ከይጎድል እግሩ ከይጎድል ጓሉ ከይትስዎ ገለገለ ደኮን መሚልን እናኸፈል ዓዲ ዘጉይ ዘሎ ማለት እግሮም ሰንኪሎም ነዚ አንሕር ሲኢኖማስ ታይ ነፃነቶም ጽዮም እድኻል ኣብ ዝኸልዕሎ ዝለሊ of course ኩናት ልዩ ያሎ ሞታ ስንክልና ማለት ቀሊል ነገር አይሆንም ሙሉ ሰብ ነርካ ጎደሎ ይዝገብረካ ስለጎየት አይትጎይነካ ስለዚህ እሱ ስለሆነ ብዙሓት ሃገራት ሓለፋ ይዝግበረካ ታኡንኮ ሓለፋ ዘይግበረላ እንድሕር ኮይና ኤርትራ actually በአንጻሩ ኣብ ኤርትራ ኣብ ኩናት እንድሕር ዳሰም ኪልካ ሸኸም ኢኻ ትወፅር ብዙሓት ምንጭታት ይሕብሩ እዮም ስርዓት ግደፍ ስርዓት ኢሳያስ እንድሕር ተወጊኢኻ
بعلو أداجي مهم ضغطلك هنا تشخم هاجرن منجسني خايل الحس حسب بمولي هاجر تتكارا خليلكا أبوينات آتيها ثلاثة وجاها بعلو تسرعات إيه واي በቃ ናይዞም ናይናትና ፉልዩ ናትና ፉልዩ ናትና ተግባር ፉልዩ ወላት በወገን ኤርትራ ዘለውን ሰምዑ ኣለኹም ዝነገሩና ዘለው ናትና ፉልዩ ከምዚ ተራዩ ኣይፈልጥን ሓቅን ምዝራብ ብጣዕሚ ኣዝዩ ሓደገኛ ጉዳይ እዩ ክንሓስበሉ ይዝግባእ ክንመሃረሉን ይዝግባእ ይትረፍዶ ብከምዚ ምክንያት ተሰንከለሲ ስሕታን መዓልቲ ውዒዱ ምስ ሰብ ዝኾነ ተባኢሱን ዝኾነ ነገር ተገጢሞውን ብወለድናስ ነውሪ እዩ ነውሪ ሓለፋ እዩ ክግበረሉ ክፃዓር ዘለዎ ማለት ኢንዲሲኤቢሊቲ ብጣዕሚ ካልኦት ዓድታት ሓለፍ ኣለዎም ናይ ባዕላቶም ዝኾነ ናይ ሳይክል ዝጎንሕሉ ቦታ ኣለዎም ህንፃታት ክስርሑ ከለው ዲዛይነራት ነቲ ህንፃ ቀዲሞም ዝገብርዎ ምድላዋት ኣሎ ንዕኦም ንዘይ ምግላል ማለት እዩ ናትና ግን ፍሉይ እዩ ብጣዕሚ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ተግባር እዩ ከምኡ ክኸውን የብሉን ነውሪ እዩ ዝብል ተሓሳስብ ኣለኒ ለዋም ቀን ክኾነልኩም የምን ዳሕና ቀኒውታ ፅፅቡ ይስማዓና ቻው ጉድ ላይት ዳሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ